الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم يا إلهي ہمیں عامل قرآن کر دے مسلمان کو پھر نئے سرے سے مسلمان کر دے وہ پیغمبر جسے سرتاج رسل کہتے ہیں اس کی امت کو ذرا تابع فرما کر دے تمام حضرات درود پاک پڑھ لیں اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محترم مكرم سامعین کرام بزرگوں اور نوجوان دوستو اللہ رب العزت دلارب کتاب قرآن مجید فرقان حمید آیات کریمہ تلاوت کی اور جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے احادیث مبارکہ حدیث پاک تلاوت کی اس سے متعلق چند گزارشات چند معروضات تساں حضرات دے سامنے پیش کرنی ہے دعا ہے کہ خالق کائنات مالک ارض و سماوات مینوں قرآن و سنت دے مطابق حق اور سچا کرنی توفیق عطا فرمائے اور اس کے بعد مینوں تساں سارے اللہ جل شانہ اس تو مکمل عمل کرنی توفیق عطا فرمائے سب تو پہلے ساڈے سلاک دے رئیس محترم و مکرم عزت ماب جناب حاجی نواز شریف خان صاحب تھیم انہوں کی کاوش سے یہ پروگرام ترتیب دیتا گیا ہے انہوں کے پوتے کی ولادت سے انہوں نے مبارکباد پیش کرنے ہیں اور جو انہوں نے یہ پروگرام ترتیب دیتا ہے رب دے حضور دعا گو ہیں کہ رب لم یزل اس پورے پروگرام نو اور دعوت نو اپنی بارگاہ عالی اندر قبول و منظور فرمائے اور اس کی برکت دے نال اللہ رب العزت اس بچے دی عمر دراز فرمائے اس نو نیک اور صالح بنائے اور ہر قسم کی پریشانی اور مصیبتوں تو اللہ رب العزت پورے خاندان کی حفاظت فرمائے
اللہ رب العزت نے اس آیت کریمہ دے اندر اپنے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مخاطب کر کے فرمایا، قل ان کنتم تحبون اللہ، اے میرے محبوب پیغمبر، انہاں لوگوں کو آکھ دیو، ان کنتم تحبون اللہ، اگر تساں اللہ رب العزت نال محبت چاہتے ہو تو کم کرو، وہ کم کیا ہے؟ فتبعونی، میری اتباع کرو، میری اتباع نال کیا ہو سی؟ یحببکم اللہ، اللہ رب العزت تہاڈے نال محبت کرنا شروع کر دے سن، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اور تہاڈے گناہوں نوں معاف فرما دے سن. فرمایا ان کنتم تحبون اللہ، اگر تساں اللہ رب العزت نال محبت کرنا چاہندے ہو. حضور صلی اللہ تعالی علیہ وسلم اس امت دے لوگوں نوں آخ رہے ہیں کہ اگر اللہ دی محبت چاہندے ہو، اللہ رب العزت نال اپنا تعلق چاہندے ہو، اللہ رب العزت نال اپنا رابطہ رکھنا چاہندے ہو، تو اس کا طریقہ کیا ہے؟ کہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بھی اتباع دے اندر زندگی گزارو، اس اتباع دے اندر اپنا دن رات بھی گزرے سو، اس اتباع دے اندر اپنی خوشی اور غمی گزرے سو، اس اتباع دے اندر اپنے اٹھن بیٹھن ڈھلے سو، اس اتباع دے اندر اپنی خوشی اور غمی ڈھلے سو. پھر کیا ہو سی؟ جدو تساں اپنی زندگی دے دن رات نو، اپنی زندگی دے اٹھن بہن نو، اپنی زندگی دے کھاون پیون نو، ساری زندگی دے دستور العمل نو حضور صلی اللہ تعالی علیہ وسلم بھی عمل دے اندر اور انہاں دے اسوہ حسنہ دے اندر لے کے آسو، پھر کیا ہوسی؟ یحببکم اللہ، اللہ رب العزت تو انل محبت کرن لگ ویسن، ویغفر لکم ذنوبکم، اور اللہ رب العزت تو ناوے تہاڈے گناہوں نوں معاف فرما دے. حقیقتاً انسان دی کامیاب زندگی یو ہے کہ جڑی حضور صلی اللہ تعالی علیہ وسلم دی اتباع دے اندر گزرے، اور